کل پرسوں یا سویرے میں ایک حقل مرے نام سارے بھج گیا رہتے آئے ہون کتنی دیر تھی گئی ہے میں حقل مرے نام گبل بھی نہ ہو جائے لاشاں چویچن لگ گئی پہلو بدلن لگ گئی غریب پیل اٹھی گئی ہے آ جائیں واسطے نہ سدیں میری رت پونجو واسطے نہ سدیں میں کو پٹیاں بنو سدیں جو میں تسامن پانی پیو ایک لاش تڑپی ہے شاید پوچھ دیو سی کہ وت وال وال کیوں ودا تلا مرے نہ تیرا پتھر دا جگر تا کوئی نہیں تیرے سینے چ ہاتھ پیا پینا لفظ نہیں پہاڑے کوئی مصائب دا آج ایواز سے نہ سدے دا میری رات پونجو ایواز سے نہ بلے دا میں کو پٹیاں بنو ایواز سے نہ سدے دا میں نے پانی پیو کیوں سدے نے رو گیا تے ویلا دی گیا دا تھی گیا میرے ٹرن دی ویلے تے نہ کر دا تے میں کلا پیا میرے دشمن کمینے نے میرا دشمن بغیر تھے میری پردا علی بھیڑ جدی میں آتا دنا زارا کربلا پہنچ گئے ہکلا مرے دے کلا دے اکبر دا بابا گھوڑے دیا واگ آپ نپی وتائی پیا دائی جدے دب دفے مکلا پیا راندے دستا غریب دی حالت کیڑی آئی مقتل ابھی مٹنا بلا دس گو تو بن کے تئی ویلے تائیں ستر جنازے جو چے دارے تے آنے داری ہے سائیں جنازے چھے رہے ہیں او جری آنکھاں چی عبادت نہیں آئی میں دوبارہ انہاں واسطے کوشش پیا کرے نا اسیں جنازے چھے رہے ہیں غریب کربلا جنازے چاہے اسادے جنازے چاہے مرتے غریب دے جنازہ جو بڑا فرق ہے اسا اپنی حویلی چو چینے آئے تے بوہے تے مجمع دا ڈھیگ لگا کھڑا ہوتا ہے جے بوہے تے جنازہ آوے تا ہر بندہ دے موڑا میں کڑے مڑے قبرستان جلدی آوے سی میں ذکر دی قسم ہے سادا پن اتنا ہوتا ہے جو گھر تو در تھی اڑے رہے ہیں شبیر کوئی میل تو جنازہ چاہے کوئی دو میلا تو جنازہ چاہے کوئی کتھو آج چاہے جنہی جنازہ چاہے من ویدہ اتیان دہائی او ظالم اپنے تیر تلوارا نیزے تے پتھر رکھ نل چھڑے لے جو ونچا کھنا ویدہ اتی زخمی تین دائی ولدہ اتی زخمی تین دائی او مقتل ابھی مکنا پھوڑ تو نسا دی کے دیوے لے دہر تک چلا کیمی آئی او آجائی نمتا لگتا ہے جی میں رات تے چناتا وطا ہوئے اوپے دی ہوا لمحے گزر ہوئے دی میں 1400 سال دے بعد کیا پڑھدا تے تے کو مقام تے نے وڑا چانا جتا میرا دل ہے میں پڑھے دو ورگی دے لفظ تو میں حسین دا محب تے عاشق 1400 سال دے بعد او منظر سنن دے نال تو رو پیئے جیدیاں درد دے دیاں کھڑیاں سکیاں بھی رہیاں کوشش کر کوشش بسم اللہ بسم اللہ میں راضیاں میں دعا کرا کرے نا میرے استادوں دی برسی ہے میرے شہید استاد دی برسی ہے میرے علامہ مرحوم استاد دی برسی ہے میں پیا دا تو تے میں دا عاشق ہے نام لے وائے او سکیاں بھیڑی ہے اللہ سجے لے پتھر لگ دا نو اسے لے دروازے تے پیٹ کے آ دیا جی میں بتا مرینہ ہے آج ماں ہو بھی جی میں بتا مرینہ ہے آج چکیاں پی مرا لی ماں دیکھیا دوبارہ میری توجہ نہیں بل گئی ہے میں آدا مقتل ابھی مخنف دسا سیدی کے دویل ہے مضمون ہی بھی دیتا ہے بدا دکھاؤں دا بھی دیتا بھیلا وہ دکھائے بھی دیتا مضمون ممبر دی قسم ہے میرے استاد مرحوم بھی پڑھتے ہیں تو میں بھی وہ لفظ پڑھنا چاہنا لیکن گل ہے کتاب دا نام چاہنا بہت ضروری ہے تاکہ تے کوئی اطمینان قلب ہو جائے بار اکھا سچے دیا رانی انجوادی جو پڑھتا کھڑا ہے آخر کیڑی کتاب جو پڑھتا کھڑا ہے انہاں دی تسلی واسطے آدا کتاب دا نام ہے فیض القدسی فی احوال المجلسی تے گل عالم یوریاد لکھی نے عالم یوریاد گل تے بہار نہیں کو مصائب دا پہاڑ ہے میں دریا خان پڑھتا پیا وہ گل کربلا دی آئی
ایتھے دریا خان دے ظاہرین نہیں مومنین ان سادات ان بزرگان ان مومنین مومنات ان او شہر کربلا دہائی تے مجمع زوارا دہائی اے استاد مرحوم دی دسگاہ امامیہ ہے او حسین دسند کربلا دہرما ایتھے پڑھن والا جوا دیئے اتھا پڑھن والا علامہ مجلسیا جی لئی یہ لفظ بھی دے دے پہنچن دے گھرام مسائب دا اٹھائے دروازے دی وچوں کوئی بندہ داخل تھی ہے جیرا دوں دا آدائی تے پر دا آدائی مجمعی انہائی رٹھا ہے علامہ مجلسی انہائی رٹھا ہے آدھا ہویا رستے دی وچ رک گیا ہے آدھا ہے علامہ مجلسی میری کیا جرات ہے ہی مسائب جو میں اندر آوا لیکن میری مجبوری بن گئی ہے میں نوان تیرا ہونا پھائے گئے پوچھ دن کیڑی مجبوری آئی اور رو کیا دے حرم دے دروازے دے باہروں ایک کال پر کیا لگی بھی جائے چھوڑے آدھیا لگا ون علامہ مجل سیکھوا کل میں بسائے بنا پار میں کو پتر نہ بھی دس رہا میں سننا چاہیے میرا پتر چلیا استقبال کرا دری پتر دے نیڑے آ بیٹھے اگے بھی آ ڈریا
قریب 18 دفعہ مرے، اتنے بھی تے کہیں دے کونے جتنے بھی تے حسین دہیم. سوال اکثر تھی رہے اتنے ڈھیر بھی تے حسین کیوں کرے نرے، اے میں آجا پوچھو ہوں حویلی توں اون گھرانے توں اون بہرے توں جے پورے وچ مسورا ڈھیر ہوئے تے مرد ایک ہوئے اون مرد کدر ہوئے مسورا نہ سکدی ہے. اے ول ول جو آدھائی ول ول آدھا اسلام کرے دائی مسورا اکٹھیا تھی وینیا رو رو کے آدھائی خبری وہ نہیں میں آدھا چیندہ بتا میں آدھا زندہ بتا کیوں آئے پوتر دخائے میں دویچ مقتل ابھی مخنفا نے لکھائے مجھو بھی وصیت کرنا ہے اسرار امامت سپرد کرنا ہے علوم امامت سپرد کرنا ہے وصیت کرنا ہے. میں ساری وصیت نہیں پڑھنا میں وصیت ہی چھکری ستر پڑھنا پوری ستر نہیں میں آخری لفظ پڑھنا وصیت یل اختتام دینے آئیے غریب زخمیاں تلیاں تیک کئی میں اٹھ دیا ہے تے اشارے کرے دا ہے قاد انت خلیفتی اللہ حاضر اطفال والعیال سجاد بچڑائے بال جانے رتو جا اے پردادار جانے رتو جا ہون شبیر پوتر دے خیمے چو باہر نکلائے خیمہ دیا تھی جاگی ہے حسین کعبہ بن گئے مسعودہ ماتم شروع کر گئے شبیر پہلا قدم چاہے مکینہ پیا شبیر پہلا قدم چاہے دین اباج ہاتھ پائے آدھی توقف یا اخی حتی تزداد امہ دا جایا کھلو تا سی میں کو ملن دے ایمے بین آئے شبیر مڑائے بین دے چیرے درے کیا دے میں مل دی ہے ول ایمے نہ مل ایتنی بے سو بنا تھی میں کو پرانا چلا چارے اللہ جانے میں پڑے آسو کھاؤ سی تے سنے آئی سو کھائے بھینی میں سنے آئی میں اٹھ دے پکھی کو گاز لگ جائے آدھے جے پرانا پائنے والے اتھا نہ پا آدھے کتھا پا آدھے میں دینا خیمے جھول پوچھ دا خیمے کیوں نے نہیں ہے رو کے آدھے خیمے کیوں نے نہیں ہے آدھے میں نمازی وصیت یاد آگئی ہے کہی رو کے آدھے امہ میں کو آکھیا تاہمی دی دی کہ تم جدا بھیرا پرانا چولا چمنگی اے بھیرا دا چھیکڑی بھی دا ہو سیا ان دے بعد بھیرا خیمے نہیں آمنا اے جو خیمے نہیں آمنا آمین دار خیمے جل میں چادر بھی چھائی میری چادر تے بھائی حضر جل میری چادر تے بھائی میں وصیت پوری کرے نہیں آ میری چادر بھی چھائیے بھیرا تر تر کے دیتا رہ گئے حکم کر کے ہی وصیت ہے آج یہ ماں کھائی میری طرف گل کو بوسا چلے گل کو بوسا چلے گی ایمیں زخمی تلیاں ٹیکی بیٹھائی ایمیں گل بڑھایا آج یا بھرا تا گل حاضر رہی تیرے سینے جو پتھر تا کوئی نہیں